صاحب جناب ملک علی عباس علوی اور ان کے بعد سید الزاکرین جناب سید محمد حسین شاہ صاحب بنگلہ یاسمین اور ان کے بعد ذاکر آل با سید عدنان صابر شاہ صاحب آف بہل، ان کے بعد ذاکر آل محمد سید شوال حیدر آف گجرانوالا، ان کے بعد جناب سید غیور صابر شاہ صاحب آف بہل، ان کے بعد جناب قاضی وسیم عباس، اور انشاءاللہ آخر میں جناب بابا سید زرغام عباس کو خاری خطاب فرمائیں گے. تشریف لاتے ہیں بحر المصائب جناب ملک علی عباس علوی. امید ہے لیکن ہمیں کیا غم، ٹائم ہمارے پاس ہے 12 ہے 14 ہے 72 ہے. بابا دے بلند سلوا 5:15 کی کال آئی سی، 6:15 تک دیکھتے ہیں. بات ہے بسم اللہ الرحمن الرحیم رحمان الرحیم غیر المعلوم عليه اللهم صل على محمد وعلى محمد. اگر تکلیف نہ سمجھو نماز دی پہلی صف خالی ہے، بیٹھے بیٹھے نظر اللہ نیاز حسین دو دو قدم بیٹھے بیٹھے اگے آ جاؤ تاکہ جڑے مہربان سارے مہربانی کرو آ وچلی جگہ جڑی خالی ہے ساری پور ہو جائے. بہت مہربانی سارے، بڑی مہربانی. نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت رسول اللہ، نعرہ حیدری یا علی، بابا دے بلند تر صلوات اللہ علی محمد. دعا ہے پیشوا تھوڑا پورا یا قبول فرما. بانیان دی سفر ماتم وچھائی خرچہ خراجات معصوم اپنے دربار چ مزور و مقبول فرما. جتنے قدم چین شادی سفر ماتم تے چل آئے ہر قدم تے سن سویرا کبیرا ہونا مانا. علی ولی اللہ پڑھن والیاں دے گھر آباد ہوئے، علی ولی اللہ پڑھن والیاں دی نسلاں آباد ہوئے، اور علی ولی اللہ پڑھن والیاں نو مولا ہر تکلیف محفوظ فرما. صدا جیو تے بارویں دے زبور تک جی. ایک صلوات انج پڑھو جو مجلس جنت بن جائے. اللہ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبه للمتقين وجنة للمؤمنين ونار للكافرين والمنافقين. السلام السلام على من كان نبيا وآدم بنت مايوتي صلوات ساركو سيد سقلاوين والشمس المشرقاوين والمغرباوين جد الحسن والحسین ابوالقاسم محمد ہزار بب صاحب آؤں و تعین و برمعین ضربت ولی بیوم الخندق افضل من عبادت سقلاوین واؤن دشتاؤن یا لسن الحسین بابا سے بلند سلوا.
فضلی ہو، آباد و شاد رہو، جتنے بیٹھے ہو بہت زیادہ ہو. ایک مضمون جناب دی نظر کرن لگا، قدیم دشمن والے تشریف فرماؤ. واقعات کوئی داستان ایسی نہیں جڑی تیرے سامنے نہ گزری ہو گئی. یہ ذکر کی تاثیر ایسی ہے، یہ کہانی ایسی ہے، جس ویلے بھی لو نام تر و تازہ ہے. دن رات یہ ذکر بختاں والا انسان ہے جس نے دن رات یہ ذکر نصیب ہو. بڑے مقدرہ والا بندہ ہے، بڑے وقت نے اس بندے دے. حج دا موقع قبلا کچھ اور ہے، لیکن بھائی نے آکھیا اسے تر سناؤ. لوگ طواف پہ کر دیں، ایک عورت طواف پہ کر دی، اس دے پیچھے ایک مرد طواف پہ کر دی. ہوا چل پئی، اس ہوا نے اس عورت دے بازو تو کپڑا ہٹا دیتا. بڑے پرانے زیادہ دار بیٹھے ہو، محنت پرست لوگ بیٹھے ہو، یہ پیچھے جڑا مرد آئی قبلہ، بابا جی اس کی دید پئی، اس نے اپنا ہاتھ قبلہ اس عورت دے بازو تے رکھے. اس عورت نے بڑے غصے نال ویکھیا کہ نہ تو میری کوئی رشتہ داری ہے اس مرد نال، اور نہ میں کوئی جھڑن لگی سا جو اس میں سہارا دیتا. اتنی بڑی میں عبادت بھی کرنی، اس میری عبادت خراب کی. اس غصے نال دیکھیا، اس قبلہ ڈر کے اپنا ہاتھ چاون کی کوشش کی تھی، لیکن جرم بہت بڑے گھر جہاں ہاتھ جدا نہ ہوا. سدا جیو، آباد و شاد رہو. پھر کوشش کی تھی، ہاتھ جدا نہ ہو. لوگاں بیٹھا، لوگ ویڑ گئے، یہ کوئی رشتے چ کچھ لگ دی تیرے؟ جی نہیں. کوئی جان پہچان؟ جی وہ بھی نہیں. کچھ نہیں لگ دی؟ جی کچھ نہیں لگ. اس کے بعد اسے ہاتھ کیوں رکھے؟ تین پتہ نہیں کتنا بڑا گھر ہے، کتنی بڑی عبادت ہے، گناہ ہو گیا، ہاتھ جدا کر. جی کرنا ہوتا نہیں. ہر علم دوست بھائی نو دعوت پہ دینا، ستر ہی تین کسی گھڑ سنائی ہو سی جی میں الوی سنا لگا. محنتی جی بندہ تو میں نہ تیرے کو منگنی ضرور ہے. لوگاں فیصلہ کیتا وقت دے قاضی کو لے چلے. جو قاضی فیصلہ کرے ٹھیک. سارے نال لے کے ٹور پائے، قاضی کو لے آئے. سلام علیکم. سلام جی، کیویں آئے جی؟ طواف کردیا ہوا چلی، اس عورت دے بازو تو کپڑا ہٹیا، اس مرد نے اس عورت کے بازو سے ہاتھ رکھیا، رشتے چ کچھ نہیں لگتی. ہاں بھائی، تیرے کو رشتے چ ہے کو دوروں نیڑوں، کو سلام دعا، کو شاہر ایک؟ جی نہیں، کچھ بھی نہیں. پھر اس نے بازو سے ہاتھ کیوں رکھے؟ تین پتہ نہیں غیر عورت دے
ਜੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਗੁਨਾਹ ਹੋਇਆ ਹੱਥ ਜੁਦਾ ਕਰ, ਜੇ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਨਹੀਂ। ਕਾਜ਼ੀ ਆਖਿਆ ਫਿਰ ਤੇਰੀ ਸਜ਼ਾ ਹੈ, ਤੇਰਾ ਹੱਥ ਕੱਟਿਆ ਜਾ, ਤਾਂ ਕਿ ਜਿਹੜੇ ਮੁਕਾਮ 'ਤੇ ਜਿਹੜੀ ਜਾਤ 'ਤੇ ਇਹ ਤੈਨੂੰ ਕੱਟਿਆ ਹੋਇਆ ਹੱਥ ਨਜ਼ਰ ਆਵੇ, ਤੈਨੂੰ ਯਾਦ ਤਾਂ ਰਹੇ ਜੁਰਮ ਕਿੱਥੇ ਕੀਤਾ। ਜਦ ਰਿਸ਼ਤੇ 'ਚ ਕੁਛ ਨਹੀਂ, ਜਾਣ ਪਹਿਚਾਣ ਨਹੀਂ, ਇਸ ਔਰਤ ਦੇ ਬਾਜ਼ੂ 'ਤੇ ਤੈਂ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਤੇਰੀ ਸਜ਼ਾ ਇਹੋ ਬਣਦੀ, ਤੇਰਾ ਹੱਥ ਕੱਟਿਆ। ਕਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਕੋਈ ਰਹਿਮ ਦੀ ਅਪੀਲ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਅਦਾਲਤ 'ਚ ਮਾਫ਼ੀ ਨਹੀਂ, ਤੂੰ ਜੁਰਮ ਇਤਨੇ ਬੜੇ ਘਰ 'ਚ ਕੀਤਾ ਹੈ, ਮੇਰੀ ਤਾਕਤ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ, ਮੈਂ ਮਾਫ਼ ਕਿਵੇਂ ਕਰ। 70 ਆਖੇ ਲੱਗਾ, ਕਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਕੋਈ ਐਸਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮਾਫ਼ ਕਰ ਸਕਦਾ ਹੋਵੇ? ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਇਹਨਾਂ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਤੁਹਾਡੇ ਦੇ ਦਿੱਤੀ ਜਾਵੇ, ਬੱਚਿਆਂ ਦੇ ਨਾਮ ਬਿਸਮਿਲਲਾਹ ਪੜ੍ਹ। ਕੋਈ ਐਸੀ ਅਦਾਲਤ ਜਿਹੜਾ ਕੋਈ ਮਾਫ਼ ਕਰ ਸਕਦਾ ਹੋ? ਕਾਜ਼ੀ ਆਖਿਆ ਕਰ ਸਕਦੇ ਹਨ। ਕੌਣ? ਐਸਾ ਕਰਨਾ ਹੁੰਦਾ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਕਰ ਸਕਦੇ ਜਿਹੜੇ ਕਾਬੇ ਦੇ ਵਾਰਸ। ਜਿਹੜੇ ਵਾਰਸ ਹੋਵੇ ਉਹ ਮਾਫ ਕਰ ਸਕ। ਕਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਕੋਈ ਅਦਾਲਤ ਐਸੀ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਕੇਸ ਦਾਇਰ ਕਰਾਂ ਕੋਈ ਮਾਫ਼ੀ ਮਿਲ ਜਾਏ, ਰਹਿਮ ਦੀ ਅਪੀਲ? ਕਾਜ਼ੀ ਆਖਿਆ ਉਹਦੀ ਬਾਦਸ਼ਾਹੀ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਅਦਾਲਤ ਹੈ ਜਿਹੜੀ ਚਾਹੇ ਮਾਫ਼ ਕਰ ਦੇ, ਚਾਹੇ ਸਜ਼ਾ ਦੇ। ਨਾ ਉਸਦੀ ਮਾਫ਼ੀ ਦਾ ਕਿਸੇ ਪੁੱਛਣਾ ਹੈ, ਨਾ ਉਸਦੀ ਸਜ਼ਾ ਦਾ ਕਿਸੇ ਪੁੱਛਣਾ। ਨਾ ਜ਼ਮਾਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਨਾ ਕਿਸੇ ਪੁੱਛਣਾ ਤੂੰ ਮਾਫ਼ ਕਿਉਂ ਕੀਤਾ, ਨਾ ਉਸਨੂੰ ਕਿਸੇ ਪੁੱਛਣਾ ਤੂੰ ਸਜ਼ਾ ਕਿਉਂ ਦਿੱਤੀ ਹੈ। ਕਾਜ਼ੀ ਸਾਹਿਬ, ਹਾਂ, ਉਹ ਅਦਾਲਤ ਕਿੱਥੇ ਲੱਗਦੀ? ਫਰਮਾਇਆ ਜਿੱਥੇ ਉਹਨਾਂ ਦਾ ਦਿਲ ਕਰੇ। ਹਾਏ ਹਾਏ, ਬਿਸਮਿਲਲਾਹ ਕਰੋ, ਜਿੱਥੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣ ਜਾਏ, ਜਿੱਥੇ ਉਹਨਾਂ ਦਾ ਦਿਲ ਕਰੇ ਉੱਥੇ ਅਦਾਲਤ ਲਾ ਲੈਣ। ਕਾਜ਼ੀ ਸਾਹਿਬ, ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ? ਹੁਣ ਮੈਂ ਜੁਰਮ ਇੱਥੇ ਕੀਤਾ, ਤਵੱਜੋ ਦਿਖਾ ਲੈ ਆਓ, ਜੁਰਮ ਮੈਂ ਇੱਥੇ ਕੀਤਾ, ਕਿਸੇ ਹੋਰ ਮੁਲਕ 'ਤੇ ਮੈਨੂੰ ਭੇਜੋ, ਮੈਨੂੰ ਸਜ਼ਾ ਦੇ ਸੋ? ਨਹੀਂ, ਇਤਿਹਾਸਾਂ ਤਾਂ ਸਜ਼ਾ ਦੇ ਸੋ। ਕਾਇਨਾਤ ਦੀ ਕੀਮਤ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਆਖਿਆ ਨਾ, ਕਾਜ਼ੀ ਆਖਿਆ ਤੈਂ ਸੱਚ ਆਖਿਆ, ਫਿਰ ਤੁਸੀਂ ਆਖਦੇ ਪਏ ਹੋ ਉਹਨਾਂ ਦਾ ਦਿਲ ਜਿੱਥੇ ਕਰੇ ਉੱਥੇ ਅਦਾਲਤ ਲਾ ਲੈਣ। ਫਰਮਾਇਆ ਤੈਨੂੰ ਇਲਮ ਨਹੀਂ, ਤੂੰ ਜਾਣਦਾ ਨਹੀਂ, ਜਿਸ ਅਦਾਲਤ ਦੀ ਗੱਲ ਮੈਂ ਪਿਆ ਕਰਨਾ, ਮੁਜਰਿਮ ਭਾਵੇਂ ਅਰਸ਼ ਦਾ ਹੋਵੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣ ਜਾਏ, ਮਾਫ਼ੀ ਫਰਜ਼ ਤੇ ਦੇ ਛੱਡੇ। ਅੱਲਾਹ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਖੁਦਾ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾਏ।
بسم اللہ کریں، جوانی نصیب ہو گئے، امام زمانہ صفا ہو گئے، میں بسم اللہ کروں، مجرم بھاویں ہرشتا ہو گیا، پینگے نال مس ہویا تو شفا ملی ہے، اداکاش میرا کیس اس عدالت لگ جائے، قاضی آخیا ہاتھ کٹو، ختم بات، بھائی آ گئے دو وائن کرو ہاتھ کٹو، جلا لگے وجہ ہاتھ کٹن لگے تو رک جا، ہاتھ نہ کٹی رک جا، جی تھی آپ آخیا جی میں آخیا میں روک دیا رک جا جی، سزاواں میں اج تک بہت دیتیاں، دل نہیں ڈریا، محنت برس لوگ بیٹھے، یہ سزا تو دے بیٹھا، دل کا ڈرد ہے، اچھا تھی کوئی دسو کسی معصوم نو کسی بندے نے حج سے دیکھا ہو، ایک شخص بولے اس آخر جی رات میں حضرت امام حسین بادشاہ نے میں آیا دیکھا اکھا نہ ویکیا سر کا بادشاہ آیا، قاضی آخیا بس میں سمجھ آ گئی، توجہ دتا لینا، معصوم دے سامنے غیر معصوم فیصلہ نہیں کر سکتا، میں سمجھ آ گئی، معصوم دے سامنے غیر معصوم نہیں فیصلہ کرتا، آؤ سارے ٹورے قبلہ امام دے کول، سلام علیکم سلام، قاضی بہ گئے، قاضی دسنا شروع کیتا، بادشاہ اس طرح طواف کردیا سرکار فرمایا قاضی چپ کر، کیس تہاڈیاں عدالتاں چ دسے جاندے نے، حسین جب امام تے بیٹھا ہے وہ زبان ہلاوے میرے نال دے دسن پوچھن کی لوڑ نہیں، ہاں بھائی جد رشتے چ کچھ نہیں لگتی، جان پہچان نہ، اس نے بازو تے ہاتھ کیوں رکھے، جی گناہ ہو گیا، سرکار فرمائے سزا ہوئے تیرا ہاتھ کٹیا جائے، اس آخیا بادشاہ قاضی دی عدالت چ رحم دی اپیل نہیں، حسین دی عدالت چ کرنی، ہر بندے میری بات نہیں سمجھی، بادشاہ انسان جرم کر لے خدا کو معافی منگے سچے دل نال معاف کر دے، فرمایا کر دے، فرمایا پھر میں تواڈے کولوں بھی معافی منگنا، اس عورت کولوں بھی معافی منگنا، اس مجمع کولوں بھی معافی منگنا، اس خالق کولوں بھی معافی منگنا، تواڈے سامنے آتا پیا میرا ہاتھ کٹن تو بچاؤ، یہو جہ ہونا پھر نہ ہو، معصوم اس عورت نے پوچھا جڑے محنت پرست بیٹھے ہو معاف کرنی، اس آخیا مولا میں اس نو نہیں جانتی، یہ سچے دل نال معافی پہ منگتا ہے یا اتو پہ منگتا ہے، میں اس نو نہیں ویکھ رہی، میں تمہیں ویکھ رہی، آیا میرے اللہ، آیا میرے اللہ، جوان اس معافی منگی ہے تواڈے سامنے، اگر مولا جو کچھ بھی ہے سچا جھوٹا ہے اس تے ہے، میں تانوں بھی دیکھنی، اگر میں ہوں اس نو معافی نہ دیواں تواڈے سامنے معافی پہ منگدا، میں خود مجرم بن جا سا، امام دعا دے ہاتھ بلند کیتے، اس کا بازو تو ہاتھ ہٹ گیا، معصوم اس عورت نے فرمایا جا خدا تیرے بخت بلند کرے، عورت ٹر گئی، لوگ ٹر گئے، قاضی ٹر گئے، سرکار اس نے فرمایا جا تو بھی چلا جا، اگیوں ایسا گناہ نہ کری، آدھا میں تھوڑے نال باقی دی زندگی گزارنا چاہنا، معصوم فرمایا چلا جائیں تو بہتر ہے، نہیں مولا بچ دی زندگی تھوڑے نال گزارنا چاہنا، سرکار فرمایا پھر غور نال سن، اج تیرا جرم تیری سزا آئی، تیرا ہاتھ کٹیا جائے، میں تیرا ہاتھ کٹن کو بچایا،
بہت بڑے گھر دے وچ جرم آئی، میں اس جرم دی تن معافی لے دیتی. آؤ بسم اللہ جوانیاں مانگ. جی بادشاہ بہت مہربانی فرمایا، غور نال سن، اگر میرے نال رہنا ہی پھر یاد رکھیں بے جرم جمال کسے دے ہاتھ نہ کٹے. واہ واہ جڑے سمجھ گئے او سمجھ گئے. میں بسم اللہ کراں بچیاں دی زندگی ہو میرے نال ڈھیر اچھا پڑھن والے تشریف بس دو وین کردا. جی بابا بسم اللہ کراں. ادا انج نہ ہو سی امام وطن لایا اٹھ گھوڑے چڑھیندا ہاں بادشاہ دے. بس کہانی یہ مضمون گھنٹیاں تو مکدا ختم کرن لگا. امام وطن چھوڑن لگے امام اس نے فرمایا سونی گزر گئی اس سفر تو میرے نال نہ ون، اس سفر چ میری بہن نہ دن. واہ واہ مسائب دے آشر جوانی مان منگیا کر، کوئی وقت نہیں کوئی پتہ نہیں کہڑے ویلے مک جا، منگیا کر سائیاں دے دربار دے وچ. بادشاہ فرمیندے نے ساڈے سفے ماتم تو اٹھیں اس ویلے اٹھیں جڑے ویلے پچھلے گناہاں دی تختی تیری ساری دھل چکی ہوئے. منگیا کر خرائط، اللہ اکبر، ذکر نو ویکھیا کر، پڑھن والے نو نہ ویکھیا کر، کوئی پڑھدا پیا ہوئے اللہ اکبر دیاں لیا ادا نہیں تواڈے نال ہوئی سی نال ٹر پے اٹھ گھوڑے چرے نہ آیا سفراں چ. ایک مقام تے امام نماز پڑھن لگے، مکا چھوڑی ساری تمہیں، امام کمر بند لہایا. واہ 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 ملکانہ دے اوپر زندگی نہ بسم اللہ کرا نہ بسم اللہ کرا. بڑے عقیدے والا ہے جس پوڑی بچھائی ہے، واجب سمجھ کے آیا. اللہ اکبر. امام کمر بند نہا کے فرمایا جمال جی بادشاہ نہ میرا کمر بند نہ میں نماز پڑھ لا. امام نماز پڑھتے رہے ملتانہ لے اور غور نال کمر بند لیتا رہا. جڑے بندے اجا تائیں نہیں ہائے کر سکے یہ معمولی کمر بند نہ ہے، شاہی کمر بند ہے، اس تے ہیرے تے جواہرات لگے ہویا ہے. یہ جناب سجاد کے نان کیا تیرے مولا نے تحفے چ کمر بند دیکھا. یہ غور نال ویکھدا رہا امام نماز مکائی اس کمر بند ودھایا. امام فرمایا لیلۃ تینوں سونا لگ رہا. واہ واہ اللہ زندگی کر لے خدا تیرا پرسا قبول فرما. میں تیرے بسم اللہ کرا مزاج نہ لگائے بس اتنا کر لگا لیلۃ تین سونا لگ جائے ادنی مولا توان بھی سونا لگ جائے. سیدہ دا میں آپ پہ دینا لیلا ادا نہیں تو آنوی سونا لگ دے. علماء بیان کر دیں دسمی دی رات امام اس نے ہاتھ نپ کے چراغ دے قریب لایا. امام فرمایا لے غور نال میں ویک جڑی جڑی شے سونی لگ دی ہے مینو دستا جا میں لہا کے تینو دتی جا ماں تیرے بچیاں دی زندگی ہوئے. امام ادھر میں جاننا ہے مندری تینو بڑی سونی لگ دی لالا ادا نہیں تو آنو سونی لگ دی سجدہ دا کل مارن دے بعد مارن نا گڑیاں دھیاں دے وین سنن نا میں. جی بابا جوانیاں مانے ہیں کس کے گھر میں جینا روم میں. واہ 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 بلا ہونے من مارن دے بعد مارن نا میں گڑیاں دھیاں دے وین سنن نا میں. آدھا ہی نہ ہو سی سیدہ دا اس ویلے تائیں مارنا ہے جدا میرا چھوڑا میں نہ دا کوئی دی جانا. امام زمانہ تیرا ماتم قبول فرماویں دھیاں لے اور قریب آواں دامی دا نہیں چڑھے ایک قیام گاہ تاڑ کے چھپ گئے باغ بتول چلوٹی پہ یہ سجدہ دا سارا ٹی ویکھدا رہیا. ہائے ہائے خدا جانتا ہے جڑے ویلے خون دی اندھاری اٹھی اس اندھاری چ بڑا نقصان ہوئے اکبر دے بابے دا. ادھر اندھاری اٹھی اس اندھاری چ کسے غریب دا امامہ لٹ لیا. اس اندھاری وچ کسے غریب دی آواز آ گئی. اس اندھاری وچ کسے غریب دی نالائن لٹ لئی. اللہ جانتا ہے دھیان لیا ایک کمینہ بھی اپنی قیام گاہ چھوڑ کے
اللہ زبان چہور تاثر دے وی چھوڑ کے اٹھی کھلائے گنجے شہدا چ آئے ادا ڈھیر لاشاں ہیں سر نال کوئی نہ ہے گلیں دا ودا ہے اکبر دے بابے دی لاش کیڑی ہو سی محنت پرس لوگوں آدم غور نہ مٹھے ہر لاش زہرا دے پوتر دا اس ویلے دا کعبہ حسین آئی ہر نمازی دا حق بڑھنا ہا کعبے دے پاسے منہ کر کے نماز دا پڑھنا انداز کنے معلوم کیتا یہ شبیر دی لاش ہے ظالم آدھا میں نیڑے آیا تو میں ڈٹھا ہے سجے ہاتھ غریب دا انج ریت دے دیا ہویا ہے بے غیرت آدھا مندری موجود آئی آدھا جیڑی میں بڑی چنگی لگ دی آئی لائن آدھا میں بہ گیا آدھا ترائے مرتبہ مندری لہاون دی کوشش کی تھی آدھا مندری نہیں رکھتی بے غیرت آدھا میری دید پہیے سامنے آدھا ایک تلوار دا ٹوٹا میں نو نظر آئے لہین آدم اوچایا ہے شام ہوندی پیائی میں پہلی طرف حسین دی اندر تے یا زہرا یا زہرا یا زہرا رلی حسین تیرا پرسا قبول کر دی بابا اللہ تیرا پرسا قبول کرے ادا تلے ریت آئی اتے غریب دا ہاتھ ادا ضرب تو میں ماری ہے لیکن حسین دا ہاتھ ریت دسیا ظالم ادا دوجی ضرب ماری ہے ہور دسیا کیویں پردہ پاواں تے کیویں چھپاواں بغیرت ادا میری دید پئی ہے حسین دے سجے پاسے ایک پتھر پیا معافی دے چھوڑیا ہے کمینا ادا میں وچایا تے اس غریب دی انگل میں رکھ لائی ظالم آدھا ضرب مارن لگا پچھو حوال آیا جل جل مار دے چھڑاون والے پر جا بسم اللہ کرام انج نہیں انج نہیں جی میں پڑھیا اے مندری قبلہ لہامنی ہوئے کجلا دیئے قبلہ ایویں اس بغیرت نے غریب دی مندری ایویں لہائی اگلی صدر اوکھی ہے تو چھوڑ دا پیا پڑا تو برداشت نہیں کرنا اللہ جان دے دیا لو مندری لا کے بے غیرت نے انگل ایویں چھڈی ہے ایک پاس نالو وین آیا حیا کر دے چھڑاویں والے ٹر گئے صاحب دما لکھدا ہے بے غیرت نے پھر دیکھیا غریب دا کمر بند موجود آئی ادا پتہ نہیں حسین نو کے سجی آئی غریب گنڈی تے گنڈی دتیاں ہویا جڑی اکھ جے تے وجو نہیں کر سکی لیکن ادا میں پہلی گنڈ چھوڑن لگا یا حسین دی کٹی انگل والا ہاتھ کمر بند تے آیا بے غیرت ادا میں حیا نہیں دیتا میں کلائی چھوڑ کے غریب دی کلائی کٹنی شروع کی دی صاحب دما دے اس بے غیرت نے حسین دا ایک ہاتھ کٹیا شبیر دا دوجا ہاتھ کمر بند آیا ہے کٹ کر بہو جڑا دا رومن نہیں آتا موہ تا دیکھیے نہ جان دے دوجے ہاتھ ضرب ماری ہے شبیر دی لاش حق لائیے حیا کر کل تینوں آخیا لے لے ادا کمر بند پیا رہی سیدا دا کمر بند دی لوڑ نہیں آ گل ہڑ کیوں نہیں دیندا سیدا دا حیا کر تھوڑی دیر تائی میری لاش میری اکھیاں اللہ پرسا قبول کری میں بسم اللہ کرا بچیاں دی زندگی ہونی واہ واہ حد کر چھوڑی ہے بس ایک منزل اور بلند کر ختم پیا کریں سیدہ دا تھوڑی دیر تائیں میری لاش تے میڑیاں بڑا بڑا تھوڑی دیر تائیں میری دھیاں بنایا تو حسین میں لانا سیدہ دا میں لہن ڈیسا لائن اللہ جان دے اجن دربا مرے دا پیا صاحب دمت لکھے آئے اس دوسرا ہاتھ بھی کٹ چھوڑیا اللہ جان دے ہاتھ کٹے آئے تے پہلی گنڈ چھوڑیے کمینا دا میں ڈٹھا سامنے تنور دی ہماری لتھیے نبیاں دے سردار دے بال کھلے ہوئے نا نبی دے کمر تے ہاتھ نہ ہکل مار کے آدن کتھے لکھائے اللہ نہ ملے آئے مرحبا مرحبا
ਇਸੇ ਗਮੇ ਤੇ ਨਾ ਰੋਵੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਣੀ ਕਿਹੜੀ ਜਾ ਤੇ ਲੱਤ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦਾ ਮੈਂ ਦੌੜਿਆਂ ਤੇ ਲਾਸ਼ਾਂ 'ਚ ਛੁਪ ਗਈਆਂ ਅਦਾ ਥੋੜ੍ਹਾ ਥੋੜ੍ਹਾ ਅੰਧੇਰਾ ਪਿਆ ਹੁੰਦਾ ਅਦਾ ਮੈਂ ਲਾਸ਼ਾਂ 'ਚ ਛੁਪਿਆ ਅਦਾ ਤ੍ਰੈ ਮਰਦ ਉਸ ਅਮਾਰੀ 'ਚੋਂ ਨਿਕਲੇ ਅਦਾ ਉਹ ਹੁਸੈਨ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆਏ ਆਣ ਕੇ ਉਹਨਾਂ ਸਲਾਮ ਕੀਤਾ ਹੈ ਕਮਾਈ ਕੋਈ ਏਡੀ ਜ਼ਹਰਾ ਦਾ ਪੁੱਤਰ ਕਰਕੇ ਸੁਣਿਆ ਅਦਾ ਉਸ ਵੇਲੇ ਸ਼ਬੀਰ ਦੀ ਲਾਸ਼ ਹੱਲੀਏ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਨਾਨਾ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸ ਪੁੱਛ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਨਾਨਾ ਸਵਾ ਲੱਖ ਨਬੀ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਹੋਇਆ ਨਾਨਾ ਨਬੀਆਂ ਕੇ ਆਖਿਆ ਨਬੀਆਂ ਆਖਿਆ ਬਸ ਹੱਥ ਮੁੱਕ ਗਈ ਨਾਨਾ ਹਰ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਅਯੂਬ ਜੈਸੇ ਸਾਬਰਾਂ ਆਖਿਆ ਹੱਥ ਮੁੱਕ ਗਈ ਫਰਮਾਇਆ ਨਾਨਾ ਤੇਰੀ ਕਸਮੇ ਜਿਹਨੂੰ ਨਬੀਆਂ ਆਖਿਆ ਹੱਥ ਮੁੱਕ ਗਈ ਅੱਜ ਫਜਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਮੈਂ ਆਦ ਆਇਆ ਕੁਝ ਹੋਰ ਮੰਗ ਮੈਂ ਦੇਵਾ ਨਾਨਾ ਉਸ ਅਕਬਰ ਮੰਗਿਆ ਹੈ ਮੈਂ ਦੇਰ ਨਹੀਂ ਕੀਤੀ ਨਾਨਾ ਉਸ ਹਸਦਰ ਮੰਗਿਆ ਹੈ ਦੇਰ ਨਹੀਂ ਕੀਤੀ ਨਾਨਾ ਮੈਂ ਤੇ ਭੈਣ ਦਾ ਬੁਰਕਾ ਵੀ ਦੇ ਬੈਠਾ ਅੱਲਾ ਜਾਣੇ ਚੰਦ ਬੰਦੇ ਕਿਹੜੀਆਂ ਸੋਚਾਂ 'ਚ ਮੈਨੂੰ ਸੁਣਦੇ ਬੈਠੇ ਹਨ ਫਰਮਾਇਆ ਨਾਨਾ ਪੁੱਛਦਾ ਹੈ ਕਈ ਹੋਰ ਸ਼ਾਇਦ ਦੀ ਲੋੜ ਆਈ ਹੁਸੈਨ ਹਾਜ਼ਰ ਰਹੇ ਉਸ ਵੇਲੇ ਜਬਰਾਈਲ ਮਾਤਮ ਕਰਦਾ ਦਿੱਤਾ ਫਰਮਾਇਆ ਹੁਸੈਨ ਅੱਲਾ ਪਿਆ ਫਰਮਾਇਆ ਬਸ ਕਰ ਉਹ ਮੇਰੇ ਹਰ ਸ਼ਾਇਦ ਬਚ ਗਈ ਉਸ ਵੇਲੇ ਅਜੀ ਬਾਬਾ ਅਜੀ ਬਾਬਾ ਅਜੀ ਬਾਬਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਕਰੇ ਆਪ ਹੀ ਕਰਨ ਲੱਗ ਪਈ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜਿਤਨਾ ਕੁ ਸਾਕ ਹੈ ਉਤਨਾ ਸੇਵ ਜ਼ਰੂਰ ਉਸੇ ਸੋਹਣੀ ਨੀਤ ਦਾ ਪਿਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਉਸ ਵੇਲੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਪੁੱਤ ਉਹਦੀ ਹਰ ਸ਼ਾਇ ਬਚ ਗਈ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਤੇਰਾ ਬਾਬਾ ਰਾਜ਼ੀ ਤੇਰਾ ਹਸਨ ਫਿਰਾ ਰਾਜ਼ੀ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਰੋਵੀਂ ਭਾਵੇਂ ਨਾ ਰੋਵੀਂ ਜਿੱਦਾਂ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਆਖਿਆ ਅਸਾਂ ਰਾਜ਼ੀ ਥੀ ਗਏ ਸਾਹਮਣੇ ਤਨੂਰ ਨਹੀਂ ਹਮਾਰੀ ਲੱਥੀ ਹੈ ਚਾਰ ਬੀਬੀਆਂ ਨਿਕਲੀਆਂ ਮਰੀਅਮ ਆਸੀਆ ਹੱਬਾ ਤੇ ਬਤੂਲ ਮਾਤਮ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰੀ ਜਿਹੜੀ ਚੌਥੇ ਨੰਬਰ ਤੇ ਨਿਕਲੀ ਹੈ ਇਹ ਹੱਥ ਪਾਸੇ ਤੇ ਹੈ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਨੌ ਵਾਰੀ ਬੈਠੀ ਹੈ ਤੇ ਨੌ ਵਾਰੀ ਉੱਠੀ ਹੈ ਜਿੱਦਾਂ ਨੌਵੀਂ ਵਾਰੀ ਉੱਠੀ ਹੈ ਕੱਟੀ ਹੋਈ ਅੰਗਲ ਮਾਂ ਦੇ ਹੱਥ ਚ ਆਈ ਸਤਾਰਾਂ ਕਦਮ ਦੂਰ ਬੀਬੀ ਖੜ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ ਪੋਕਰ ਜੇ ਸਾਰੇ ਰਾਜੀ ਮਾਂ ਦਾ ਉਧਾਰ ਰਹਾ ਯਾ ਜ਼ਹਰਾ ਯਾ ਜ਼ਹਰਾ ਆ ਮੇਰੀ ਸ਼ਾਇਦ ਨਾ ਦੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾ ਆ ਜਿਹੜੀਆਂ ਅੱਖਾਂ ਵਸਦੀਆਂ ਪਈਆਂ ਕਿਸੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਗੰਦ ਚ ਨਾ ਰਹਿਣਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜੋ ਨੇਕਾਰ ਸੁਬਹ ਮੇਰੀ ਸ਼ਾਇਦ ਪੂਰੀ ਫਰਮਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਸਰਦਾਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਭਲਾ ਉਹਨੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਵਾਸਤੇ ਗੱਲ ਕਰਦਾ ਆਇਆ ਸਤਾਰਾਂ ਕਦਮ ਦੂਰ ਮਾਂ ਖੜ ਗਈ ਫਰਮਾਇਆ ਪੁੱਤਰ ਸਾਰੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਉਹ ਮੇਰਾ ਚੰਨ ਮੇਰੇ ਪਾਸ ਦੇਖੀ ਰੋਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਰੋਣ ਵਾਲੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਫਿਰ ਵੀ ਰਾਜ਼ੀ ਸਾਈ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਧੀਆਂ ਲਿਓ ਫਰਮਾਇਆ ਮਾਂ ਦਾ ਉਧਾਰ ਲਹਾ ਅੰਮਾ ਕੀਆ ਉਧਾਰ ਫਰਮਾਇਆ ਯਾਦ ਆਈ ਤਰ੍ਹਾਂ ਜਮਾ ਦੀ ਉਲਸਾ ਨਹੀਂ ਆਈ ਹੁਸੈਨ ਤੂੰ ਨਹੀਂ ਆਇਆ ਮੇਰੇ ਕਫਨ ਦੇ ਬੰਦ ਖੁੱਲੇ ਆਏ ਮੈਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਤੈਨੂੰ ਛੱਡਿਆ ਇਹ ਮਰੀਅਮ ਬੀਬੀਆਂ ਮੇਰੇ ਨਾਲ ਮੈਨੂੰ ਉੱਠ ਕੇ ਮੇਰੇ ਲਾਸ਼ ਹੱਲੀਏ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਅੰਮਾ ਜਿਹੜਾ ਤੈਂ ਛੱਡਿਆ ਤੈਨੂੰ ਇੱਕ ਪਾਸੇ ਦੀ ਜ਼ਰਬ ਆਈ ਅੰਮਾ ਆ ਮੇਰੇ ਜੋੜ ਤਰੁੱਟ ਗਏ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਮਾਰਨ ਦੇ ਬਾਅਦ ਹੱਥ ਨਾ ਜੋੜ ਮੈਨੇ ਹਜ਼ਮੰਦਾ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਵਾਸਤੇ ਗੱਲ ਕਰਦਾ ਆਇਆ ਜੋਲੀ ਫੈਲਾਈ ਜਿਹੜੇ ਮੰਗਣ ਆਇਓ ਸਤਾਰਾਂ ਕਦਮ ਦੂਰ ਮਾਂ ਨੇ ਅੱਜ ਝੋਲੀ ਬਣਾਈ ਤੇ ਝੋਲੀ ਬਣਾ ਕੇ ਬੀਬੀ ਇੱਕ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜੇ ਜੋੜ ਤਰੁੱਟ ਗਏ ਆ ਝੋਲੀ 'ਚ ਸਮਾਵਾਂ ਹੁਸੈਨ ਨੂੰ ਵਸਦਾ ਮਦੀਨਾ ਯਾਦ ਆਇਆ ਜਿਹੜਾ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਦੀ ਸ਼ਬੀਰ ਸਮਝਾ ਮੈਂ ਇੰਝ ਪੜਿਆ ਸਿਰ ਤੇ ਬਗੈਰ ਗਰੀਬ ਦੀ ਲਾਸ਼ ਉੱਠ ਪਈ ਹੈ ਸਤਾਰਾਂ ਕਦਮ ਹੁਸੈਨ ਮਾਂ ਡਰ ਟੁਰਦਾ ਆਇਆ ਜ਼ਮੀਨ ਹੱਲਦੀ ਆਈ ਹੈ ਕਰਬਲਾ ਦੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਤੜਪਦੀਆਂ ਆਈਆਂ ਸ਼ਬੀਰ ਮਾਂ ਡਰ ਵੱਜਦਾ ਆਇਆ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਹੈ ਜਿਹੜਾ ਹੋਏ ਨਾ ਕਰੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਮਾਂ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚਿਆ ਪਤਾ ਨਹੀਂ ਮਾਂ ਨੂੰ ਕਿਹੜੀ ਹਾਲਤ 'ਚ ਦਿੱਤਾ ਹੁਸੈਨ ਜਲਦੀ ਨਾਲ ਮਾਂ ਤੋਂ ਹੱਥ ਲੁਕਾਉਣੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਰੋਣੀ ਨਾ ਮੈਨੂੰ ਦੱਸ
کر لا ماتم کر لا بے وطن دا ماتم قبر دی رات چنگی ہو جا سی واہ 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 کس نے غم وچ نہ رہو جی بابا جی بابا انا کٹے ہوئے ہاتھ اللہ جان دے ماں دے سامنے اس ویلے بی بی ماتم شروع کیتا تو سن کے پیا رونا ہے ماں سامنے ڈٹھا کبلا پہلے سجے ہاتھ تو رات بندہ کیڑا ہے جڑا ہائے نہ کرے پھر بی بی جے کھبے ہاتھ تو رات شبیر تڑپ گائے نا فرمایا اما میں شکر مارے آئے اما میں اداس تیرے ہاتھ تو رات کیوں جاری ہے بی بی آدھے کے سمجھے آئی جڑا ضربہ مرے دا میں کوئی بکیے بیٹھی آئی وہ ضربہ مرے دا میں ہاتھ تیری گردن دے دی آئی وہ ضربہ مرے دا نانا گردن دے گردن دے دا اللہ لعنت اللہ